அப்துல் لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. خليفو وزير تربت خليفو محراب لڳي تاڻي منهنجي دعوت تي آيو آ مون کي چيائين ته مون سان هلڻو هل. رات جو ملاکڙو آ بابا جي ها ها بائيڪ وارا پهلوان انور بلوچ آ مرزا خان پهلوان لاسو آ ها پهلوان انور وهڙي بلوچ آ ڪل ۽ سيٺي جا ميدان تي سيد کي پيا سنگرو ڪري اچي پهلوان راشد کٽياڻ اچي ميدان تي. انعام ڏيو پهلوان انور بلوچ کي، بلوچ کي ڪلهه ٻئي ملهون ماريو سڪندر بروهي اڄ پهرين ملهه جي ڪاميابي ڪئي آ پهلوان انور بلوچ، بلوچ کي. ڪنٽرول نٿو ڪري آ. بلوچ کي انعام ڏيو پهلوان بلوچ جو ڪڌو ڪيو انور کي سڀ انعام ڏيو. پهلوان سيد ضامن علي شاهه هي دنيا جي هيري پهلوان سائين نجف علي سائين جو صاحبزادو آ اڄ جو مقابلو آ يوسف سيٺيء سان. وارا پهلوان سيٺيء جا ڏاڍو سيٺيء سيٺي جا ڏوها مقابلو جاري آ غربت جاري آ سيد جي غربت جاري آ بابا ڇا ٿو ڪرين. وارا يوسف سيدي آ سيدي گهمائي ٿو سيدي گهمائي ٿو ڪاٺو آ سيد سيد جٺو آ ٽنگو آ پهلوان سيدي سيدي ٽنگو آ اسان بس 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 سيد هن چيو آ بس ري ظالم وڏي سيد آ اڙي سيد جو آ ٻار پوئي ڀڳائي ڪري ڇا ٿو اڙي سيد آ امتحان چلي سن ڀاڳي ڪري ڇا ٿو. اڙي نڀاڳائي ڪريو ڀل ڪوئي ڇڏي. مار ڪا خدا جي پئي سيد کي ڌڪ ڏئي وري نعرائي حيدري. لک لعنت اٿئي نڀاڳا بڻا. تي رضا کجي توکي به ڏٺا کنيو ٿو وتي ٿو معنيٰ. موجوده پهلوان ڪروڙ پتي به رهي هن کي قاضي غلام شاهه جيلاني جون دعائون آهن. هٿ وٺيا پهلوان. او گٽڪي وارا او ٻاهر. وارو ڪيو پهلوان مڱڻهار جا وارا ۽ کٽياڻ بچي ٿو ور جا ٺوها پهلوان مڱڻهار مڱڻهار جا ٺوها ٺوها پهلوان وارو ڪيو پهلوان کٽياڻ محسن جا ملڻ وارا پهلوان امتياز مڱڻهار مقابلو جاري آ مقابلو جاري آ مقابلو جاري آ سخت مقابلو آ. مقابلو جاري آهي انعام ڏيو انور بلوچ کي سي ڊي کي انعام ڏيو بلوچ کي انعام ڏيو بلوچ کي وري ڦرو پهلوان مڱڻهار مڱڻهار ڦرو. پهلوان مڱڻهار 1000 انعام ٿيو 1000 سيٺ الله بخش جو سيٺ الله بخش جو 1000 رپيا انعام آ پهلوان کٽياڻ ۽ پهلوان امتياز مڱڻهار جي پوئين بل تي مقابلو جاري آ گرفت جاري آ اڳهين پهلوان گرفت جاري آ مڱڻهار جي کٽياڻ بچي ويو. تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي واھ واھ سخت مقابلو آ انعام ڏيو انور بلوچ کي بلوچ جو قدر ڪيو. ابي هن تي انور بلوچ تي مقابلو سخت آ 1800 رپيا بل. ڏسي پئسي جي وڏي ضرورت آ توکي. امتياز مڱڻهار ۽ کٽياڻ جو مقابلو آ. ڪري ويٺو آ ڪٽڻ سان ٺڪر وري به کيچيس مقابلو ڪنتر پورا بول پورا بول مقابلو سامي مونجا امتياز بنگڙار ۽ کٽي جو مقابلو واھ واھ مقابلو سامي بچ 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 کٽي بس سلام آ کٽي کي ادا ڪردار کي انعام ڏيو ڪردار جو قدر ڪيو فارم 70 نمبر انعام ڏيو انور بلوچ ۽ خنجر نواز لنڊ وري هاڻي ته مليس به ڪونه. ادا راشد کي انعام ڏيو راشد کي ڏين پيا سڀئي شوقين راشد کي انعام ملي ٿو راشد کي انعام ملي ٿو ڪا جو مقابلو آ صدام صدام سڀن کي بلا سائين جو قدر ڪيو وڃي ۽ هن وقت جناب وڏيري خدا بخش خان مون کي 500 رپيا انعام، وڏيرو علي خان مون کي 500 رپيا انعام. پهلوان انعام وٺي ويا بارا پهلوان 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 نواز وري وارو گيا پهلوان رنا چوپلي گرو سيد نجف علي سائين کي سڀ انعام ڏيو. والا. 200 خدا ۾ غريبو 200 وزير 200 علي لڳاتار هاڻي حساب پيو ڪرڻ ڪيو مقابلو 2400 قابل ٿيو مقابلو سخت. واهه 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 لڳاتار لڳاتار. مقابلو سخت آهي ٿوري ڇوڙ جو مقابلو قدر جو ها دادا بگيڙا 2000 رپيا عبدالله گلاب بلوچ ۽ صدام ملاح ڏي 500 محمد پئسا هاڻي 500 بس غلام حسين جا 2700 رپيا ٿي ويا. ملاح واه ملاح واه گلاب واه گلاب واه ٻيو جاٺو وري پوئتي ڀڄي ويو. واه خدا ملاح تون جاٺو واه ملاح تنهنجا جاٺا هزاري خبردار واه بلوچ واه بلوچ واه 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 مقابلو ڪرتا هي زور ۽ شور جو مقابلو. ادا سولر ادا سولر جي اڳي بال ڪام ٿي پوء برابر تو دعا پويان تون تڪڙ نه ڪجي پهلوان وزن ۾ زياده آهي. پهلوان نويد بلوچ ۽ پهلوان توکان ڳرو آهي هوشيار ٿي جي. گلدستو ڪراچي گلدستو ڪراچي ۽ پهلوان نويد بلوچ سنڌ ۽ بلوچستان جو مقابلو آ. انعام جو پهلوان چنبلي بروهي کي پهلوان گلاب بلوچ کي انعام جو پهلوان جو قدر ڪيو. سائين نجم شاهه. سيد نجف علي سائين جي توهان کي پارت آ سائين سان سڀ. اسين سڀ جو ضامن آ اڄ. پهلوان نويد بلوچ ۽ پهلوان گلدستو ڪراچي ڪراچي ۽ پهلوان سنڌ ۽ بلوچستان جو مقابلو آ پهلوان گلدستو ڪراچي ۽ پهلوان نويد بلوچ ٻڌر جوڙ جوڙي ٻئي جوڙ جي پهلوان هڪ دفعو هٿ. تي انعام هاڻي 2500 ٿي ويو. هٿ جا پهلوان نويد بلوچ واھ واھ بلوچ واھ. پهلوان بلوچ بلوچ جيڪو تياري آ گلدستو ڇڏائي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي ۽ گلدستو ڪراچي گلدستو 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 نويد بلوچ بلوچ ڦاسايو بلوچ پهلوان ڪروڙ پتي بروهي هلو پهلوانا ڪافي مقابلا ڪيا سنڌ پنجاب بلوچستان جي پهلوان. پهلوان ڪهڙو پتي کيل ڪجي وري نه آڙي ڪرڻ ڀاڳو وچي نه ڪري ويهي رهي. دادا لڳي گهر وڃ بيس بول کڻي پئي پهلوان جو الله پناهه ڏيندو. گهمائي پيو پهلوان سيٽي سيٽي گهمائي پيو. سيد سيد پهلوان مقابلو جاري آ ڪسو جاري آ سيد جي سيد جي ڪسو جاري آ. فرق مقابلو آ فرق مقابلو آ ٽنگو آ پهلوان سيٽي سيٽي ٽنگو ڏٺو آ سيٽي ٽنگو آ. سيڌي ٽنگو آ اٿيان بابا سيڌي بس بس ڇڏ سيد جو ٻچو آ ظالم بس رحم ڪر مريو مريو سيڌي مريو سيڌي مريو مريو مريو. هوشيار انور ها مل ڪري ڏس انور. راشد کٽياڻ ۽ اچن امتياز مڱڻهار پهلوان سيد احمد کي سڀ انعام ڏيو تان قسم آ سائين جي درگاهه جو پهلوان کي سڀ انعام ڏيو. ٽڪيا پهلوان انور بلوچ واه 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 وهڙي انور بلوچ واه وهڙي بلوچ انور بلوچ ڪون سريائي ڇڏيس ڇڏيس مري پوندو ڇڏيس انور ڇڏيس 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 سائين جليو اڄ ڇڏيس اڄ ڇڏيس. وڙي انور بلوچ وا انعام لا پهلوان انور بلوچ کي 28 3100 بل کڙيو پهلوان انور بلوچ بلوچ کي سڀ انعام ڏيو بلوچ کي انعام ڏيو سيد کي انعام ڏيو. پهلوان نواز ملهه. ادا ميدان صاف آ سر واه نواز ڇٽا واه واه پهلوان نواز واه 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 نواز واه نواز واه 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 ڪاٿو آ سولر مريو سولر مريو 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 هڻ هڻ هاڻ ايئي. امتياز مڱڻهار ۽ ڇوري جو امتياز مڱڻهار ۽ راشد کٽي جو مقابلو آ. ڇوري کي ماريو نواز ابا ابا فالتو پيا کائي هڪ منٽ جو او بجلي ويهه ته هڪ منٽ بل ٿئي نه. مقابلو سرگرم ٿيو آهي. خليفي جي وٺ وٺان لڳي پئي آهي. هي پلي جيڪا آهي کٽياڻي ۽ امتياز مڱڻا جو مقابلو سرگرم ٿيو پيو آهي. زور ۽ شور جو مقابلو ۽ نواز هٿ ڏنا پيا لڳاتاري لڳاتاري. 2800 روپيا مليا. زور ۽ شور جو مقابلو پاڪاني. واه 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 کٽياڻي واه. اسان 50 سائين کي انعام ڏيندا وڃو ته پوء ڪيڏي هوندا سائين. لکراج ٺٽو 500 مقابلو سرگرم ٿيو پيو هو. کٽياڻي امتياز مڱڻي ها مڱڻي ها کٽياڻي. زور جو مقابلو پاڪاني. واه واه. مقابلو ڪندا عبدالخالق ٺٽو 500 سال ڏنا مقابلو ڪندا 1000 رپيا ڏنو علامه کي سيٺي کي 1000 رپيا. پهلوان حمايتو پهلوان خاصخيلي خاصخيلي بارا بجي 500 انعام مقابلو جاري آ مقابلو جاري آ سخت مقابلو آ مقابلو جاري آ واه واه. پهلوان وري پنٺو ناهڻ پهلوان ملوڪن بلو هي سوير پنٺو وري پنٺو. سو آ پهلوان. گلاب بلوچ ۽ پهلوان صدام ملاح. مقابلو سردار گهنٽو به ٿي نه. پهلوان بٺ پنڊوا خنجر نواز مهرباني مهرباني مونکي 100 روپيا انعام ڏيو استاد ملو کي 125 نه وري مونکي 100 بٺ پنڊوا خنجر نواز واه واه خنجر نواز واه پهلوان چندولي بروهي چپل بروهي وارو کا استاد سپاهي. ڀئي مونکي هزار هزار ادا پري ٿيو پري ٿيو. مهرباني هل. السلام عليڪم دوستو اوهان توهان جو پنهنجو ميزبان مير حسن سولنگي آئون هتي اڄ موجود آهيان ضلعو ملير آهي ڪنڊ جنگ جو علائقو آهي شير شاهه بابا جو ميلو آهي تمام بهترين طريقي سان هي ملاکڙو هلي پيو هي نائٽ ملاکڙو هتي ٿيندو آهي ڪنڊ جنگ علائقو آهي ۽ هي دري جي ۽ ڪراچي جي وچ ۾ ٿو ٿئي تمام بهترين طريقي سان ملاکڙو پيو ٿئي هاڻ ملاکڙي طرف هلنداسين. ۽ 500 سيٺ ستو جا سيٺ ستو هزار لڳي تو لاء 2000 هن کي هزار سيٺ ستو جو هاڻي ٿيو آهي 6000 مقابلو ٿيل مقابلو ڏسو نه ڇا ٿو ٿئي منير واهه بلا واهه گهوڙ ۽ گهوڙ جو مقابلو. ادب جي اها مقابلو سودا آهي. الله ڀئي سيٺ جا 2000 ۽ 1000 روپيا. نه نه 2000 سائين سيٺ جا 2000 لابڪ ۽ 1000 مون وجو سائين امتياز نظر شاهه جي پٽ تي نه 3000 مقابلو سنتا آهي سوري سوري مقابلو موبائل لکو ٿا ۽ هيڏا دوست جيڪا آهن اهي گهرائين پيا ادا الله بخش وارا خدا بخش وارا ادا بيرام ادا علي ادا وزير سڀئي دوست هزار هزار 500 جا انعام ڏئي رهيا آهن ادا جي مير حسن سولنگي کي ملاکڙا ٽي وي واري کي ۽ اهي ملون توهان ملاکڙا ٽي وي تي ڏئي سگهو ٿا ادا الله بخش صاحب گذارش آهي ته ضرور مير حسن سولنگي کي ضرور ڀائي مولا بخش سلامت رکي 1000 رپيا ڏنو ادا الله بخش وڏي مهرباني سڀني دوستن جون ۽ مير حسن سولنگي جي لاء هڪڙي تاڙي لڳي وڃي زوردار ۽ امتياز ۽ ٻيو به منهنجو ادا الله بخش وارن کي هڪڙي اپيل آهي ملو ٻئي جڳا ٿين پر گلدستو توهان جو بچيو آهي. وٽ برابر ڪونه ٿيندو. ها خار جو ادا انعام جو قدر ڪيو. انعام جو گلدستو خاص ڪري هتي پل کڻي وئي هتي ٿا اچو. اڌي رات جو سيء ۾ ٿا مرون صبح توهان کي رڳو پئسن جو لڳو آهي ٻيو ناهي. مقابلو ٿيل آهي. امتياز مڱڻهار گلاب بلوچ. ها پهريون ٻيو ٽيون هتي آهن توهان اتي وڙهو ادب جي مقابلو ٿيل آهي. اسلم ڊاڪٽر اسلم پنهنجو لڳاتاري مقابلو ٿيل ٿا. امتياز مڱڻهار ۽ 500 بلوچستان جو مقابلو آ سيد سنڌ جو آ نويد بلوچ لاکي جو پهلوان ضلع لسٻيلي جو پهلوان مقابلو ٿيل آ 20,000 روپيه جو مقابلو آ 20,000 روپيا جو مقابلو آ هٿ بجي آ هٿ ڏيڻ اياز علي شاهه ابا سڪندر ويڙو اياز علي شاهه واهه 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 ادا کر پهلوان کي لڳائيندا جو سون کي قدر ڪيو خير ڪيو بنا بنا وٺو ادا پئسا ميڙيو پئسا ادا ٻيا پئسا نه ۾ نڪرن پئسا ميڙيو ڪنا ڏيو لڳي سيد تاڙي لڳي ڊاڪٽر اسلم پوريو ڊاڪٽر اسلم کي اچو اچو ابا وري بخش ٿيو ڇو مل ويا آهيو نه مل اچي ڇو کنيو اٿم ابا سيٺ ملا بلوچ ملا بلوچ مقابلو ٿيل ته هزاري هزاري واهه سائين واهه ڇور ڇور جو مقابلو آهي پاڪاني سڪندر هڪڙو پاسو هزاري هزار گلاب بلوچ گلاب بلوچ خبردار لاو باپو هٿ پر هڻ ڪا ڦٽو ڪا پوڙا ڪا بس بس ادا ڇڏي ادا ڇڏ علي 500 هاڻي گهڻا واهه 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 سڪندر جو ڪونه آهن وڃ وڃ 9.5 نه 9,500 بل آهي منير بلا ڪروڙ 25 هتي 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 هزاري. 200 روپيا، 230 روپيا ڪلو هٿ جو به پيا. يار صدام ته ايڏو هاڻي خبر پئجي ته ڇا آهي جدائي، هاڻي خبر پئجي ته ڇا آهي جدائي. بابا بسم الله. الله سائين گنج ڏي اوهان کي، الله سائين خوش رکي، وڏي مهرباني، خوش هجو، وسندا رهو، آباد هجو، مالڪ سائين آباد خوش هجو. سائين زمين سان ها بلڪل وڙهندس بلڪل. وڏي مهرباني، قربان. الله عزت ڏيندو، الله خوش ڏيندو، مال ڏيندو، وڏي مهرباني بابا جي. ڀلي جوڙي ميدان تي پهلوان مڱڻهار ۽ پهلوان بروهي شوقين هٿ کولي ته ڏسو هيڏانهن 16 سيل پهلوان سائين اياز علي شاهه ڪمانڊو پهلوان سنديپ سنگهه راشد کٽراڻي پهلوان سيدي دنيا پهلوان دنيا جو هيرو پهلوان انٽرنيشنل پهلوان سيدل ابو پهلوان 16 سيل پهلوان سائين نجف علي سائين مهرباني سنڌ جو دسي دسي هوشيار حڪم 2000 ٻه لڏون. امير واپاري ۽ 1000 رپيا بل سيٺ الله بخش ۽ محمد بخش هزار هزار هٿ پڇي مقابلو ڪندا. هزاري واهه ٿيندي واهه واهه ٿيندي ادا سڪندر کي نالو سڪندر پني جو. واهه واهه واهه. اڙي بس بس ڪاري نه ٻار نه ٻار نه پڇوئي. هاڻي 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 بس بس مقابلو سرد آهي اياز شاهه ۽ ڪمانڊو مومن سيٺي ۽ سائين اياز شاهه جو مقابلو آهي. گهوڙ ۽ سون جو مقابلو ۽ گلدستي کي انعام ڏيو، گلدستي جو قدر ڪيو، گلدستي کي انعام ڏيو، مقابلو ڪندا لوڏي ته لوڏي جو پوء ڪم ٿيندو. هٿ ڀري مقابلو ڪندا. واهه فيض واهه فيض ۽ او ڏس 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 هوڏي هوڏي پيار ڏس ڏس جي جي مقابلو ڪندا گهوڙ ۽ سون جو مقابلو. ادا تون ڇڏي فيض کي. هڻندي ته وڻندي. مقابلو ڪندا هي. ٽنگ کتو پيو ٿئي سائين هٽي پيو. ڇا هي هن ٽنگ ۾ خبر ئي ناهي. مقابلو ڪندا. هوئن تي سائين گاهه وٺي ويو. سائين به گاهه وٺي ويو. مقابلو ڪندا هي. رڳو مون کي ٻل وڙهايو. هٿ ٻڌي آ. هوئن تي هي. ائين ائين. دور ۽ ڇوڙ جو مقابلو. واهه ري واهه، واهه ري واهه، پڪڙي آ ري واهه. واهه ري پڪڙي آ ري واهه. توهان جو ملڪ آهي. بس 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 بس. نه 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 نه. امير ٿيندي امير ٿيندي امير ٿيندي ۽ اسان جو مقابلو آ. مقابلو ادا. زور ۽ زور جو مقابلو. هي پئسا توهان کي ائين ڪونه ڇڏيندا. هي ڪنڌ جا پئسا آهن. هي سپني جا پئسا. مقابلو زبردست آ. سيد اياز شاهه ۽ ضمير سيٺي جو مقابلو آ. نه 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 ڇڏ. هوشيار سيٺي، هوشيار او سيٺي، سيد تان وڏو ٿيو آهين. مل وڙهي ڏيکار نڪ تون. 3000 رپيا سائيڪل کڻي ويو. سڀاڻ آخري ملاکڙو آ، ملن کي اپيل آ، آخري سڀاڻ اڄ نه سڀاڻ دعا گهرجي، سڀاڻ دعا گهرجي نه اڄ آخري آ. جي دوستو اسان هينئر شير علي بابا جي ملاکڙي ۾ موجود آهيون هي ڪنڊ جنگ ۾ نائيٽ ملاکڙو به هليو تمام بهترين طريقي سان ملاکڙو هليو اسان سان گڏ اسان جو پيارو دوست آهي ڀاء روپ ۽ اڄ ملاکڙي جو پهريون ملاکڙو هو ۽ مطلب ملاکڙو هي ٻيو هو وچون ملاکڙو هو سڀاڻي آخري ملاکڙو هوندو اڄ اسان کي ملاکڙو ڏيکاريو ويندو باقي اڄوڪي وچين ملاکڙي تان ڀاء روپ کي اجازت ڏجو الله حافظ.